عندنا ترانزاكسيون ما بين E1 و E3. إذا غنديرو E1 E3 ما بين E2. عندنا كلهم A B، هنا غتبقى نفس الحاجة ل E3. E4 حتى هي، E5 E6. عندنا ترانزاكسيون من E6 ل E3. عندنا إبسيلون، يعني E6 تولي E6 E3. بالنسبة ل E7 عندنا حتى ترانزاكسيون فيها إبسيلون، يعني غتبقى E7. يعني عندنا E1 إبسيلون مع E3 هي تولي E1 E3، و E6 تولي E6 E3. دابا غنمشيو نشوفو E1 E3 مع A مع B ومع C، حيت هما لي ترانزاكسيون لي عندنا. غنمشيو مع A في الأول، غنقسموها بحال غنشرو. غنشوفو عاوتاني هنايا E1 مع A. E1 فين كدير A؟ كدير E2. إبسيلون ديال E2 كتبقى هي E2، تولي هنايا E2. غنشوفو هنا E3، مكاين حتى شي ترانزاكسيون كتمشي من E3 لشي إيطاب أخرى ب A، يعني غتكون هنايا. غنشوفو مع بي ترانزاكسيون مع بي E1 مع بي، مكاينه حتى شي ترانزاكسيون. نشوفو مع E3. بعدا غنديرو هنايا قيمة مطلقة. نشوفو مع E3 هنايا عندنا E3 ل E4، عندنا ترانزاكسيون بي، وعندنا عاوتاني E3 E2 ترانزاكسيون مع بي. من غنشوفو هنا E2 و E4 كيبقاو نفسهم، يعني هنايا تولي E2 E4. بالنسبة للترانزاكسيون مع سي E1 كنحتاج ترانزاكسيون مع سي. بالنسبة للترانزاكسيون مع سي E1 و E3 معندنا حتى شي ترانزاكسيون مع سي. من E3 لشي إيطاب أخرى، هنايا E4 ل E3 ماشي E3 ل E4. عندنا غير بي و بي، يعني هنا تكون قيمة مطلقة. هنايا ولا عندنا واحد نوفو إليمون هي E2 E4، عندنا E2. دابا غنرسموهم. عندنا هنايا E1 غتولي هي E1 E3 واحد ليطاب إنيسيال. هنا شنو شفنا؟ عندنا E2 و E2 E4. غنرسمو هنا E2 E2 E4. الترانزاكسيون اللي مشينا بها ل E2 هي A، هنا نرسمو هنا واحد الفلاش ترانزاكسيون A، وهنا فلاش ترانزاكسيون B. دابا غنمشيو نديرو E2، غنديروها مع ترانزاكسيون A و B و C. هنايا مين مشينا هنايا عندنا نديرو هي E2 مع A. ولا مشينا لهنايا الشكل غنلقاو E2 كتمشي لنفسها، يعني غتولي هنايا E2. ولا شفنا هنايا E2 كتعطي E2، يعني E2. هنا بالنسبة ل B لقينا E2 كتمشي ل C، من E2 ل E3 ترانزاكسيون B، يعني هنايا تولي هي E3. هنا ولا مشينا نشوفو هنا E3 غتولي E3، يعني غتبقى هنا E3. E6 معندنا حتى شي ترانزاكسيون E2 فيها شي ترانزاكسيون C، يعني هنا غتكون قيمة مطلقة. هنا غنرسمو E2 غتمشي لنفسها ب A، وغتمشي ل E3 B ترانزاكسيون B. دابا غنشوفو ديال E2 E4 عاوتاني نفس الحاجة. غنشوفو هنا ديال E2 E4 مع A ومع B ومع C. نشوفو في الأول مع A E2 مع A كتمشي ل E2، يعني هنايا تولي عندنا E2. علاش عاوتاني خلينا E2؟ حيت E2 كتعطي E2. مع E4 مكيناش شي ترانزاكسيون A، يعني هنايا قيمة
مطلقة مع بي قلنا كتمشي ل او 3. او 3 غتبقى او 3 يعني هنا او 3. او 4 معندنا حتى شي ترانزاكسيون كتمشي بي يعني قيمة مطلقة. هنا نشوفو ترانزاكسيون مع سي. او 2 معندناش مع سي. هنا او 4 عندنا مع سي. او 4 او 3 ترانزاكسيون ب سي. او 3 غتبقى او 3 يعني هنا نكتبو هنا او 3. وعندنا هنا ترانزاكسيون اخرى يعني عندنا جوج غادا ل او 3 و غادا ل او 5 يعني هنا نزيدو او 5 يعني هنا عندنا او 2 او 3 او 3 او 5. عندنا واحد نوفيل ايتاب هي او 3 او 5. غنرسمهم هنايا. عندنا هنايا او 2 او 4 غدير لينا ال او 2 ترانزاكسيون ا يعني غنديرو هنا ناخدو ا. هنايا ترانزاكسيون بي غنمشي ل او 3. هنا نوفيل ايتاب او 3 او 5 غتمشي بترانزاكسيون سي. دابا هنا خصنا عاوتاني نشوفو ديال او 3 او 5 و او 3. هنايا كيف رسمناها نشوفو عاوتاني ترانزاكسيون ا و بي و سي مع او 3. او 3 خارجة منا ترانزاكسيون وحدة جوج انا بغيت نقول ديال بي غادا ل او 2 و غادا ل او 4. معندنا لا ا لا سي يعني هنا قيمة مطلقة قيمة مطلقة. وهنا غنديرو او 2 او 4. ديما عاوتاني كنشوفو هنا او 2 كتعطي او 2 او 4 كتعطي او 4 يعني كنحطو هنا نيشان. وهنا غندير واحد ترانزاكسيون هنا غادا ل او 2 او 4 بي هنا بي. دابا غنشوفو او 3 او 5 مع لي ترانزاكسيون ا و بي و سي. هنا درنا النشر عاوتاني او 3 مع ا او 5 مع ا او 3 مع بي اتحاد او 5 مع بي او 3 مع سي اتحاد او 5 مع سي. هنا غنشوفو او 3 مع ا معندنا حتى شي ترانزاكسيون او 3 مع ا يعني هنا نديرو قيمة مطلقة. عندنا نشوفو هنا او 5 ترانزاكسيون ا مكايناش يعني عاوتاني هنا غنديرو قيمة مطلقة. او 3 مع بي عندنا جوج يعني او 2 او 4. هنا او 2 كتعطي او 2 او 4 كتعطي او 4 يعني هنا نكتبو او 2 او 4. ترانزاكسيون بي مكايناش شي ترانزاكسيون من ايتاب 5 لشي ايتاب اخرى يعني غتكون هنا قيمة مطلقة يعني عندنا هادي. دابا نشوفو او 3 مع سي. معندناش ترانزاكسيون كتمشي من او 3 لشي ايتاب اخرى. ونشوفو هنا مع او 5 عندنا من او 5 ل 6. بعدا هنا قلنا معندناش يعني هنا نكتب قيمة مطلقة. او 5 عندنا من او 5 ل او 6 ولكن هنا او 6 هي او 6 او 3 يعني هنا نكتبو او 6 او 3. عندنا هادي خصنا نرسمو دابا هادي. اش قلنا هنا ترانزاكسيون بي مع او 3 او 5 كدينا ل او 2 او 4 يعني من او 3 ل او 5 كدينا ل او 2 او 4 ترانزاكسيون بي. وغنصايب واحد ليطاب جديدة سميتها او 6 او 3 او 6 او 3 غنمشيو لها بترانزاكسيون سي. دابا خصنا نشوفو هاد او 6 او 3 عاوتاني غنقارنو عاوتاني او 6 او 3 مع ا و مع بي و مع سي. او 6 او 3 مع ا او 3 معندنا حتى شي ترانزاكسيون كدير ا. او 6 عندنا او 7 ترانزاكسيون او 6 ل او 7. او 7 هنا كتبقى او 7
يعني هنا نرسمو او 7 حيت او 6 ترانزاكسيون ا كدير او 7 ولكن او 3 معداتش ترانزاكسيون ب ا، يعني هنا قيمة مطلقة. نرجع دابا او 6 او 3 مع بي. او 3 عندنا جوج او 2 او 4، هنا او 2 او 4 كيبقاو هما هادوك، يعني نرسمو هنا او 2 او 4. او 6 مع بي معندنا حتى شي ترانزاكسيون هنا من او 6 شي ايتاب اخرى بي، يعني هنا قيمة مطلقة. بقاو هنا او 2 او 4. شوفو هنا او 6 او 3 مع سي، هنا معندنا حتى شي ترانزاكسيون من او 3 لشي ايتاب اخرى بالسي، يعني قيمة مطلقة. او 6 حتى هي معندناش، يعني قيمة مطلقة بجوج، يعني هنا عندنا او 7 او 2 او 4. غنرسمو وحدة جديدة سميتها او 7 غدينا بترانزاكسيون ا، و الاخرى بي غدينا ال او 2 او 4، يعني من هنا نيشان او 2 او 4 بي. دابا خصنا نشوفو او 7. هنا غنقارنو عاوتاني او 7 مع ا ومع بي ومع سي. هنا عندنا غير ترانزاكسيون وحده اللي كدي من او 7 لشي ايطاب اخرى هي بي، وكدينا ال او 5. او 5 كتبقى او 5، يعني هنا غنديو ال او 5 والاخرين قيمة مطلقة بجوج. غنرسموها، غنرسمو دابا او 5 ترانزاكسيون بي. دابا خصنا نشوفو او 5. غنشوفو دابا او 5 مع ا ومع بي ومع سي. او 5 عندنا غير ترانزاكسيون وحده اللي كدي من او 5 لشي ايطاب اخرى هي سي، وكدينا ال او 6. او 6 غنتولي هنايا او 6 او 3، يعني هنايا عندنا قيمة مطلقة قيمة مطلقة، الا سي غتولي هنا او 6 او 3. علاش عاوتاني؟ حيت قلنا هنا او 6 كتولي هي او 6 او 3. دابا خصنا نرسموها، غتولي دير لينا هنايا او 5 او 6 او 3 ترانزاكسيون سي. مبقى لينا حتى شي حاجة جديدة، يعني هنا سالينا. خاصنا نشوفو لي ترانزاكسيون فينال. هنا عندنا في او 4 و او 7. غنشوفو هنا في ا اف دي اي وحده فيها او 4 ولا او 7 غتولي هنايا ايطاب فينال. هاي هنا او 4 هنا تولي هادي فينال، وهنايا او 7 غتولي حتى هي فينال. هذا هو ا اف دي.